کچاری ٹی نن مہر ئنا بسنن۔ کچاری ٹی نن مہر ئنا بسنن، گڑاس ہیت مہر و وفا نا مرے۔ دا شاعر ادیب آک محفل گچین کہ بسم اللہ کل خدا نا مرے۔ بنرے غزل نم ہرا ڈول ئنا، بنرے غزل نم ہرا ڈول ئنا، فریش مرے یا پرانا مرے۔ بنرے غزل نم ہرا ڈول ئنا، فریش مرے یا پرانا مرے۔ اسہ شاعر اس اونا غمکو ہزار، اسہ شاعر اس اونا غمکو ہزار، ارانا مرے دلربا نا مرے۔ اسہ شاعر اس اونا غمکو ہزار، ارانا مرے دلربا نا مرے۔ حقیقت تے شاعک مریرہ غریب، حقیقت تے شاعک مریرہ غریب، غزل نن تو گنج دعا نا مرے۔ سما اف ہرا وخت آ آمد بریک، سما اف ہرا وخت آ آمد بریک، قلم تون کاغذ گورا نا مریک۔ سما اف ہرا وخت آ آمد بریک، قلم تون کاغذ گورا نا مرے۔ ہموتم گڑا شاعری مزہ کیک، ہموتم گڑا شاعری مزہ کیک، ارانا تہ خڑکا ارانا مرے۔ ہموتم گڑا شاعری مزہ کیک، ارانا تہ خڑکا ارانا مرے۔ غضب نا گڑا شاعری لکھوہ، غضب نا گڑا شاعری لکھوہ، کنا کوٹ اونا کہ زانا مرے۔ غضب نا گڑا شاعری لکھوہ، کنا کوٹ اونا کہ زانا مرے۔ او کنتو مرے پین کس اس مفے۔ او کنتو مرے پین کس اس مفے، محبت نا قومی ترانہ مرے۔ او کنتو مرے پین کس اس مفے، محبت نا قومی ترانہ مرے۔ اردو نا بین اللسانی مشاعرہ ءِ، اردو نا شاعری اسے کہ کس نے دی دستک یہ دل پر کون ہے۔ راحت سندوری نا شاعری اسے تینا رنگ اٹی ایسنے کہ کس نے دی دستک یہ دل پر کون ہے، آپ تو اندر ہے باہر کون ہے۔ کس نے دی دستک یہ دل پر کون ہے، آپ تو اندر ہے باہر کون ہے۔ میں ہوں جوہر یہ ہے شاہد اب بتا، ان میں سے تیرا منگیتر کون ہے؟ میں ہوں جوہر یہ شاہد اب بتا، ان میں سے تیرا منگیتر کون ہے؟ جواب آیا، آپ دونوں اے منگیتر مان لی، آپ دونوں اے منگیتر مان لی، اب بتاؤ میرا شوہر کون ہے؟ آپ دونوں اے منگیتر مان لی، اب بتاؤ میرا شوہر کون ہے؟ واہ جوہر صاحب، واہ۔ واہ، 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 واہ۔ اردو نا شاعری اسے، علامہ اقبال نا شعر اسے، اودے تینا رنگ اٹی ایسنٹ کہ جس کھیت سے محبوب کی امی کی گزر ہو، جس کھیت سے محبوب کی امی کی گزر ہو، اس کھیت کے کانٹوں کو بھی سینے سے لگا لو۔ جس کھیت سے محبوب کی امی کی گزر ہو، اس کھیت کے کانٹوں کو بھی سینے سے لگا دو۔ جس کھیت سے محبوب کی ابو کی گزر ہو، اس کھیت کے ہر خوشہ گندم کو جلا دو۔ اول ہم پاس، اول ہم۔ جس کھیت سے محبوب کی امی کی گزر ہو، اس کھیت کے کانٹوں کو بھی سینے سے لگا دو۔ جس کھیت سے محبوب کی ابو کی گزر ہو، اس کھیت کے ہر خوشہ گندم کو جلا دو۔ شاعری اسے، دا کنتو اسہ وخت ہندنو واقعہ اس مس، ہموڑا ارا بند اس پاوہ کہ کنا قسمت کرے کنتون دن جنجال کوٹے ٹی۔ کنا قسمت کرے کنتون دن جنجال کوٹے ٹی، تڑے جیبے کنا یار اس مسٹ کنگال کوٹے ٹی۔ کریٹ نیت روان مسٹ کنوٹ رنگین ٹی روش اس۔ کریٹ نیت روان مسٹ کنوٹ رنگین ٹی روش اس۔ ہمو ای اٹ ہمو بختے کہ کنگٹ دال کوٹے ٹی۔ واہ جی واہ۔ واہ جوہر صاحب واہ۔ شاعری نا ٹیم بھلو ہلنگ اٹ گڑا۔ شاعری نا منہ بندو کہ گلابی چہرہ جوڑک سرخی، کشیدہ ہفت رنگی آ۔ واہ واہ۔ گلابی چہرہ جوڑک سرخی، کشیدہ ہفت رنگی آ، کلر میچنگ کرینس نی ای چاوہ رنگ بلسن تو۔ واہ واہ۔ امہ نے است مرے وئی کنے نی بے وفا پاسہ۔ ہاں۔ امہ نے است مرے وئی کنے نی بے وفا پاسہ، درو ہم جنگ لگانٹ نے کہ تینا معلوم تو۔ ہرا وختا کریٹہ ای نما زلفا تتو گوازی۔ ہاں۔ ہرا وختا کریٹہ ای نما زلفا تتو گوازی، کہ دنکہ لاغر و ایٹس مرے مشغول کاشم تو۔ واہ جی۔ ہرا وختا کریٹہ ای نما زلفا تتو گوازی، کہ دنکہ لاغر و ایٹس مرے مشغول کاشم تو۔ اراٹ تینے ای آدینک اٹ، اراٹ تینے ای آدینک اٹ، گڑا پاریٹ ای تینے، کروے دیر نے تو مہر دا کوٹنگ کاٹم تو۔ کنا خیری ءِ در تین تو گدے تینا کنے ایتے۔ کنا خیری ءِ در تین تو گدے تینا کنے ایتے۔ نشانی اس مرے جوانے نما کن تو کنا لم تو۔ واہ، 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 زبردست۔ ارا بند اس پین کہ کرک محنت اسل آرام کپیس۔ کرک محنت اسل آرام کپیس، کنے آنبار صوب شام کپیس۔ بدر نا لکھ مریرہ مچ اس افس۔ شاید صاحب؟ بدر نا لکھ مریرہ مچ اس افس، مگر تینا تیان نی وام کپیس۔ واہ، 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 واہ۔ حسابی کاٹماٹو چار پژہ۔ حسابی کاٹماٹو چار پژہ، کنے حجام تیرے نام کپیس۔ بھاز منت وار۔ مہربانی سنگت۔ بھاز مہربانی۔